عزیزان محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم وصالہ چی رنگ شمار معلوم ہے کہ صحابہ کرام حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وارا رسول اللہ خلیفہ مقرر مطلع. رسول اللہ خلیفہ آئیے جا گئے سرا ابو بکر صدیق آرہ نادین دش کہ ترہ چی بہترے مردم مارا گندگ نئے تھے. حضرت ابو بکر کہے چونے ہستی ہمیں بسمجھ کیا ابو بکر صدیق عاشق رسول بیتا عاشق رسول صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق بیتا. حضرت ابو بکر صدیق ہما شخصیں کے درستہ چھے پیسر رسول اللہ سر اگر ایمان آرتا تو ابو بکر صدیق آرتا مردیں آدم آنی تو کر اولی شخص حضرت صدیق اکبر بیتا رضی اللہ تعالی عنہ اور حضرت صدیق اکبر وطی جان وطی مال دوس نداشتگا پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسلام تبلیغ واسطہ اسلام ہر جاگے گو واجے گو ما ہمرا بیتا. سفر حضر ہر جاگے واجے یا نداتا جہادانی تو کبھی ہمرا بیتا. شمارا معلوم ہے کہ ابتدائے اسلام وقتی کے واجہ دین کلمہ رشن کو تمام ملک واجہ دشمن دی، تمام مکہ واجہ دشمن دی، قسم قسم ایزا واجہ رداتش نی ایودی ہر کسا چھیر دعوتی ایمان آرا کہ ما ظاہر میں ما بھی مصیبتوں کا کہا. یک روچی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگو ابو بکر چی لبیک یا رسول اللہ اسی بس گوڑا ما ہمیشہ ہمیڑولا چیر چیرا وطی ایمان ظاہر مکنے، اے مشرکانی دیما اے کافرانی دیما ما ایمان وطی ظاہر مکنے خدا تبلیغ مکنے. کدی باری آر روچ کائن تھے کہ ما برے تبلیغ بکنے ظاہر. حضرت ابو بکر صدیق اگو واجہ تی تمنا ما مرچی پورا کنا برے، سبحان اللہ، تی اے خواہشہ مرچی ما پورا کنا من تئی فرمانا چی سر سرتابی نکنا توری من ٹکر ٹکر کنک بما توری من چن چن بکن سر نمی تابم ز فرمان رسول سر نمی تابم ز فرمان رسول ہرچی آید برسر من یا نصیب مومتی رسول حکماچی سرطاب ندیا گوڑا توری منی گوما ہر معاملے مشرک بکنا منا قبول گوڑے واجہ ہم رابطا سیدات کا مکہ مسجد حرام بیت اللہ حرم مزرے مزرے مشرک زنڈے زنگ کرتنے نندو کتاں ظالم درو نندو کتاں. حضرت ابو بکر صدیقہ گو کہ عمر دو ماں دل گوشا گو من بکنے من شمارا چیزی اہم میں حبر گوشا درستا چکتر رین چارے دا ابو بکر اشتاتا رسول اللہ ہمرائیں ہاں چی گوشے او ابو بکر گوشی من گوشا من گوشا لا الہ الا اللہ محمد رسول اللہ. او منی قوم منی راج شما وطی چمانی پردیں دور بکنے وطی چمانی پٹیار دور بکنے اور منی چمانی گوما بچارے کہ خدا نبی محمد اشتاتا اسی سر ایمان بیارے اسی گوما ہم راداری بکنے اسی دینہ را قبول بکنے تاکہ دنیا اور آخرت نجات شمارا برسی. یلو دے بتانا اور بت پرستی آرا یلا بدے سیسد و شست سنگ شما بیت اللہ ایر کتا اشان ابو پروش گار بکنے. ایک زنڈے حبری ابو بکر کو اے وقت تو کا ایڈو لنگ اپ جنگ گرانی چیزیت چنانچہ درست بگڑتا چست بیتا
مردی کو ڈنڈا، مردی کو لٹ، مردی کو کوش، مردی کو چمپل، در پھر رت کا ابو بکر جانے کے واسطے آئے ابو بکر صدیق آ رہا، سارا ڈنڈا ہی لگے، بڑا ڈنڈا ہی لگے، کوش دیما لگ گئی، آئے ابو بکر بدن خون آلودے، صدیق اکبر آئے گنا کپتا تڑپگا لگے تھے، خون خون رچ کپتا تڑپ گیا، مشی انگا بجنے تھی کپتا زمین انگا لٹ توار کن گایا بندے سرا، ابو بکر بے ہوش تاکہ ہمیں مجمع تو کا ہمیں مردما وت گو کہ بس سنتی نباز مجنے تھی چون ابھی اگر بیمیری گوڑا پتا اسی راج اسی قوم بلے کافر ان میں بہوا بلے چست میں ہوتی بیرے گر گا نی التا تے شوت حضرت ابو بکر پت کی ہستی کافر ہے ابو قحافہ ہاتھ ہوتی چکا رہا چست کتی برتی لوگا چک کے بدحالی چارت نکو ہاتھ پوچھتی کہ او مکہ سردارا اگر منی چک مو گڑا ہوتی زہما تیار کرنے کے میں بیرے گر گا ہوتی راجہ زیرہ کار نیشت ہوتی چک کے گورا چک بے ہوشی تھا کہ بیگا تک بے ہوش حیران بیتا کہ چوں ابھی بھی میری آ بیگا ہے وقت کلے چم میں پچ کو تھا ای گل بیتا کہ چم میں پچ کو تنگا نی اچھے پٹی شیر ہوا کم میں درمان ہوا نی بلکہ شر بیتی ماتا شیر گونا پیدا گا پتا درمان گونا پیدا گا راج درو اشتا تا چار گائے بز افسوس ورگا ہے تا کہ بیچارک سکٹ اپی بیتا ابو بکر صدیق نہ شیر ہوا نہ آپ ہوا نہ درمان ہوا انگو رانگ اور چار گئے اونش کہنے گئے کہ میں کجا آیا کجا بھی تو کتی سر دا ہوش کہے تھے کہ میں حرم تو کہے تھے منی کو منی واجہ ہم رایا اور میں تبلیغ کو مخلوق منی سر پیر رت جنے گا لگے منا رہا میں بھی ہوش بھی تو نی ایمن لوگ آیا وطی میں نظانہ بارے منی واجہ چھوڑی سبحان وطی فکر نہیں گشی ماں آپ نورا میں شیر نورا من درمان ٹپانا وطی پر نکنا داکی شما منا رئی حالا ندیے کہ منی محبوبی رسول چپو رہی باللہ اخبرونی مازا فعلا بحبیبی محمد خدا واسطہ منی ابا منی اما منا را جلدی بھی حالا بھی دیتا کہ ما صحب سرا ما دوین تے حرم مکہ ما شتے حملہ بھی میں سرا آبی میں گو ما ہمراہا تاکہ شما منا رہی حالا نہ دیئے کہ منی محبوب رسول چطوری آ وقت تک کی استے نم آپ ورا نم شیر ورا نم درمان استعمال کنا پت زار گئی ودی راج زار گئی گشی انگا پری آلا رستے گئے انگا محمد محبت دلا چی نکش محمد ہمرا داریا ترا پری آلا رسید میرا گائے نفس دے گائے انگا اسے کہ محمد چونے درو زار گئے تب بگڑے تب اسے یلا دے بلی میری نلوٹی مارت شنچو درو کافر تھا یلا داتے ابو بکرہ رزار کے شتا سوائے پیری ماتا دیکھے کس پشنے کرتا ماں تو مجبورہ بیچارہ چکا چی مجبورہ ہاں منت کرنے گئے تھی ابا پٹی شیر بور ابا کم کیا چائے بور ابا کم کی آب بور ابا کم کی نان بور تو چک کمزور ہے تھی خون باز درد کا جسمہ چی یہ درمانہ کم ہو بور شی اما منہ زور پر مکا منی دل ہچ نئے دا کہ منہ پیسرا اے معلوم نبی کی منی محبوب چکو مشی بلے مہوہ نزانا اگر میں بزانا کہ کجا نشتہ چھجا گئے کجا حال معلوم بھی من تی خاطرہ روان جست کنا کہ تو منی چک کے مترہ چھ مجبور ہوں مشی من ترہ سوچ دیا تو برو ام جمیل لوگا ایک جنی آدمی ہستی ام جمیل آئیے نام آئیے لوگا برو آئیے را جست بے کہاں کہ رسول اللہ چطوری آترا حال دن مات مجبور بھی شو ام جمیل لوگا
کہ من چکا دین داتا ابو بکرا کہ رسول اللہ چطور آج جنین مسلمانیت بلے آئیوتی مسلمانی ہم چیر دات گا کہ کافرانی زورت آئی آئی بھی معلومت کی ابو بکر مات کے استے کافر نما اشیے دیما چتوتی رازا ظاہر کرنا کہ مم بھی مسلمان باندھا ہمیں راز پچ بھی تو ماں ٹکر ٹکر کنک بہ بوٹی بوٹی کنک بہ کشا منا رہا نی گشتی کے منع و خبر نہیں کہ محمد کو جائیں اور چطور اچھی حالت ہو گئے بلے تو وہ تھی چکے حال آن دے میں اس کو تا سک ٹپی بیچارا اسی ہو منی چک سک بدحال ہی بعض کمزور ہیں خدا وطیں آئیے اسی اچھی برے تھی چکے چارا کا مکہ ہے مقصد آج جنی آدھے میں نیکی نے ہمیشہ کہ ماں وط روا اودا ابو بکر گوما وط رسول اللہ حالہ بیان کرے چنانچہ ہمرا بھی تاعت کا ابو بکرہ رکھے دستے ہو عرض سے رشگا لگ گئے تھا اسے ابو بکر تو پری حالت کو کہے اسے منع رہے چنے منع رسول اللہ ہے فکرہ گار کتا تو منع مگوش کے منی واجہ چھتو دے عشق کا بچا محبت کا بچا وقی فکر نہیں فکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آیا اشارہ کو کہ تی مات اوچتا تا یہ وہ کافری اسی دیما میں چون حبر بکنا حضرت صدیق اکبر کو کہ نا اشیا چی نی حض مکہ تو اشیا چی مدرس ہر چیا کہ منہ ابو بکرا چی صدیقیا درو سست شتا منا یلتا تیش اشیا کے دنی گا وطی سرگو منی سرا ہور کتا اے منا چی مجبور لہذا تو اشی دیما حبر بکا اشی راز ڈننا نہ رو منی ماتا چی مدرس بلے کافرے بلے آچا منا مجبوری نی گڑا یہ بیان کو کہ الحمدللہ رسول اللہ یک مید ٹالیا بھی نقصان نہ بیتا واجہ وش سلامتیں اور فلانی لوگا نشتا مجھے الحمدللہ کم منہ تسلی بھی ماتا گو نی شیر بر نی آب بر نی درمانی بر نی تر وشیں حالی رسے نہ کہ واجہ وشیں مجھے ہو بلے انگا منی دل قرار نگیری دانکی موتی چمانی گو من نگندانی سبحان دان کی وتی چمانی گو من نگندا وتی واجہ کے سلامتی خوشحال آ وقت تک من آرام لے مش گڑ تو وہی حال تو کہ تو وہ شت نہ کرے تو چتو رہے واجہ گندے اسی ماں یک دستی وتی اما جانے کو پگے سرائر کرے یک دستی ام جیوی جمیل تو منی گہار ہے من تئی کو پگے سرائر کرا منا رب بگرے منی پہناتے گوما من گران بکنے بسو محمد بگرے عشق اول در دل معشوق پیدا می شواد عشق اول در دل معشوق پیدا می شواد تا نسوزد شمع پروان کے شیدام شواد تا نسوزد شمع کے پروان کے شیدام شواد عزیزان محترم گرتے شب تہاریہ چسکر برتے ہم چو پادی گر نہ رو تا کہ رواں درواز کے دبا ہم صحابی کا کہ رساں واجہ ہوتا موجود بھی دروازے کا دستک دیتے دروازے کا پچ کر واجہ بزاں ایودی عبر ابھی کہ نزانہ بارے منی ابو بکر چطور بارے آ چطور یہ بدبختہ سک جتا منی ابو بکر آ رہا پریشان تو واجہ دروازہ کے پچ بھی اسی واجہ پا منی گی ایچ پریشان مبے منی دراہا تو سلامت ہے من سلامت ہے حضور پاد کے ابو بکر صدیقہ را گلاش کرتے اشی ابو بکر صدیق جان قربان کو رسول اللہ واسطہ اور مال قربانی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مزن مالداریت لیکن آئیہ وطی تمام مال پیغمبر سر اور اسلام سر قربان ہوتا مدینہ منورہ واقعی ہیں غزوہ تبوک کے موقع ہیں غزوہ تبوک
جہاد واسطہ رسول اللہ کو بیا کے منار مال ضرورت ہی ماں مدنی کافری مقابلے رہو گئیں۔ چنانچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان اس طرح مسلمان مال آرتاں، دولت آرتاں، نا آرتاں، گندم آرتاں، دان آرتاں، ہر چیز آرتاں، سلاح آرتاں، اشتر پیش کتاں، اسب پیش کتاں، درست چندے تو کا آرتاں۔ لیکن ہمیشہ صحابیان تو کا حضرت ابو بکر صدیق ہمیشہ درستان چی بالا تر بیتا ہر مسئلے تو کا، اور دومی نمبر ہمیشہ حضرت عمر بیتا۔ نی ای انتظار تو کا ہے کہ بارے حضرت عمر و ابو بکر ای ساتا قید دی مارو کہ گیشتر چندہ کاری دا حضرت عمر پیدا گئے رضی اللہ تعالی عنہ۔ آتک واجہ وہاں عمر چیگونے طرف خدا خدا رسول واسطہ اسی موتی لوگ تمام مالا رہ حساب کت نیم کو واجہ نیمی چکانی واسطہ ایر کتو نیمی اسی من گونے میں پیدا گئے مزنی حمد نیم مال دیگ معمولی حبرے نہیں مرچی چلے کے دے گا مسلمان کنت پوچھ کے نگاہ دہے کے دے گا مسلمان کنت پوچھ کے نگاہ نیم مال دلا چی صدق و دیگ گرانی حبرے تمام صحابے انگوشت کے مرچی حضرت عمر میدان گرتا نیم مال وطی آرتا ابو بکر رسط نہ کر ساتھی رند حضرت ابو بکر صدیق پیدا کی رضی اللہ تعالیٰ عنہ درست دل گوش کتا کہ بارے ابو بکر رچی گونے وقتی کے رسد حضور ہے جس کو آ صدیق تراچی گونے خدا و خدا رسول واسطہ اسی واجہ موتی لوگ ہر چی مالی کے ہستا درست روپتا ہر چی کے ہستا درست روپتا چادرہ کتگنشی پیدا درست پاکو گونے تمام مسلمان حیران بھی تا کہ درست نے مال پتا واجہ ہے جس کو کہ شرح کی چکانی واسطہ چی پچ گکتے گے چک بھی خرچی لوٹا تو جواب داتے کہ من چکانی واسطہ ہما دولت ہی الداتا کہ ہجبر نہ کوٹی آکو جان دولتیں خدا و رسول محبت فرمائنی پروانے کو چراغ تو بلبل کو پھول باس پروانے کو چراغ تو بلبل کو پھول باس اور صدیق کے لیے ہے خدا کا رسول باس پروانہ چھیل اٹھی کہ منا دنیا ہے تو کا منی چراغ منی شمع منا برسی بلبل نہ لگائیں چیے واسطہ گشی منا منی گل برسی گلاب پھل برسی بلبلا کے گلاب پھل رسے پروانے آ کے شمع رسے آپ راضی و خوش بیتے ارے مندگی چھیل اٹھا منارا اگر محمد برسی پروانے کو چراغ تو بلبل کو پھول باز اور صدیق کے لیے ہے خدا کا رسول باز منارا اللہ رسول بسے منا اللہ رسول محبت بسے مندگی ہچ نہ لوٹا انچو منا انچو منی چکا درست قربان پا محمد رسول اللہ اشی صدیق اکبر یقیناً تمام امت محمدیہ تو کا ابو بکرہ چی آلہ تیرے مردم نے اس لیے بلکہ تمام انسانان تو کا نبیاں چی نہ نبیاں نہ یکے ریر بے کا نبیاں چی بات تمام انسانان تو کا افضل الانسان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ تو عزیز محترم حضرت علی یک چک کی ہستہ نامتی محمد بن حنفی محمد حنیف بی بی فاطمہ چی رند آئی دیگی سانگ یہ کتگا حضرت علیہ بی بی حنیفہ چرائی آچھے مردین چکی بھی تھی نام ایر کو محمد تو آئیے یک روچی وہ تھی پتا رہا جس کو ابا وہ تھی پتا حضرت علی آ رہا آئیو الناس خیر بعد النبی رسول اللہ آچھے رنگ تمام مردوں میں تو کا شرطرے مردوں میں انسان کہیں حضرت علی جواب دا ابو بکر سبحان حضرت علی جواب دا ابو بکر جس کو سمم من ابو بکر رند گوڑا کہیں قال عمر جواب دا گوڑا دومی نمبر عمر نیگوشی منار ترس بھی کہ بلکہ سیمی نمبر حضرت عثمان نام بگری گوڑا منگو سمع انتا سیمی نمبر گوڑا ابا توے قال ما انا الا رجل من المسلمین شنا ما یک ادنی مسلمانی سبحان
मा अना इल्ला रजुलुम मिनल मुस्लिमीन, मैं एक अदने मुसलमान या आ मर्दों चमना दर्जे तो का वस्त कर बिचार ई बी नफस इंसान शांतो का इच नफस तकबर गुरूर हिच मौजूद नबी था। हजरत रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम एक रूची गुश्त अबू बकर निश्ते का देमा गुश्ती انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض، اے ابو بکر تو منی ہمراہ و رفیق غار تو کا، انچو کہ ما ہجرت کو سیرو چا کہ ما غار بھی تو منی ہمراہ بھی تے ہمیں پیما یہ ہمراہی نسی دی قیامت روچا حوض کوثر سرا کے من پھر کنا مخلوق آرا و تی امت آرا حوض کوثر جام واری نا اودا بھی تو منی گو ما ہمراہ بھی انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض۔ عزیز محترم ہمیں پیما دیگی ایک حدیث یہ تو کا رسول اللہ ارشاد فرمائیتا انا اول من تنشق عنہ الارض، حضور فرمانی کہ قیامت روچا مردک کے قبران جی چست بینتے اولی شخص کے قبران جی چست بینتے من محمد بیا، قیامت روچا مردک کے قبران جی پاد کائنتے اولی مردم کے قبران جی چست بینتے من محمد بیا، رندہ ابو بکر بھی رندہ عمر پاد کائے رندہ مارویں جنت البقیہ اودے مردک پاد کائنتے رندہ ما انتظار کریں دا مکہ قبرستان مردک پاد بیا میں گو مہور بھی بیا رندہ ماں میدان حشر تو کا رویں جمع بے درجہ بچار فرمینی پیسرا من چا قبرہ چست بے دومی نمبر ابو بکر چست بے شان بچار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر فاروق دور خلافتیں آئیے دیما یکبری حضرت ابو بکر نامت حضرت عمر گرے وگا لگے حضرت ابو بکر ذکر کی شروع بھی حضرت عمر گرے وگا لگے وقال وددت ان عملي كله مثل عمله يوما واحدا من ايامه وليله واحده من ليالي، مشي مني خواهش همشي کہ مني زندگانی تمام عمل اشان سواب تمام زندگی منی عملانا خدا بزیری اور منا صرف حضرت ابو بکر یک شفیع یک روچی عملانی سواب بدا منی تمام زندگانی عملانی نیکی عملانی سواب خدا بزیری ابو بکر یک شفیع یک روچی نیکی آنا منا بدا تو جس کنگ بھی کہ شب کو جام کہ آئیے نیکی باز بیتنگا روچ کو جام فرمانی تھی فلیلت سار ما رسول اللہ الی غار، شب ہمائے کے واجہا کو غار تو کا حضرت ابو بکر گوما واسا حضرت ابو بکر ہما شب کے واجہ گوما غار سور تو کا گوازن تائی شب اور روچ غار قصہ چی کہ غار تو کا گوازن نگا انچو درجہ انچو شرف ای غار تو کا وقتی کہ مکہ آچی ہجرت شکوات کا غار سور دفا حضرت صدیق اکبر کو بل پیسرا واجہ من رہا ہوں مغارہ چند سپا کا نا ایک کوہنی غار ہے صدیق اکبر اشو چند سپا کو گندی غار پر رہے چھ سوراخ آچے ہونڈا چھے پر رہے چادری گونے تھی در درانے کو ہونڈ دب گرانے کو تا یک ہونڈ پشکب ایسرا پا دی ایر کو توار جاتی واجہ بیانی حضور ایر کب اوشی بنی جند من وابا گی تا اوشی بنی کونڈ سر بس رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدیق اکبر کونڈ سر سر مبارکی ارکو حضور واب کا جندہ ماری بزامی ہونڈا چی در آئے گئے دیدی راہ نیستی ابو بکر ڈنگ جنتی توری تھی لیکن پادا رسولی نہیں کہ مجھے واجہ واب حرام دی دومی ڈنگ جا سیمی برا مارا ڈنگ جا چارمی برا ڈنگ جا نہیں حضرت ابو بکر پادا نسولی نہیں بلے تکلیف زیادہ چمانی عرصرے چلے گرمے گرمے عرص کے واجہ رخصار مبارک اس طرح کبتا واجہ چمبتی پچھوٹا ابو بکر خیرے چھو واجہ ادھا ہونڈ مونڈ بازی تھا موتی چادرے گو مطب جتا درستانی یکی پشکب پادو ایر کو معلوم بھی چیزی لنلو کیا منہ وارد حضور پادت نشت نشی کنے تھی پاد
پیداری کجا وارتی گی نیکی پاد مبارکہ کے چست کا پیداری تھی حضرت ابو بکر حضور وطی دہان مبارکہ چی کم لب زیری تھی ہم جا گیا پرکن تھی دردگار نشو تو حضرت عمر فرمانی تھی کہ یکی تو ہمیشہ آئی شب نیکی اور دومی روچ ہما روچ کہ حضرت ابو بکر صدیق وقتی کے خلیفہ بھی چیز مردم زکات دے گے منکر بھی تھا مرتد بھی تھا میں زکات نہ دیں میں پیغمبر داتا طرح نہ دیں حضرت ابو بکر وہ کہ میں جہاد کا نشانی دوں گا کسی اگر ہشتر مہاری بھی رسول اللہ زکات تو کا داتا من وصول کنا نہیں کسی ندم آئی گو جنگ کنا من گشت کے ابو بکر صدیق نوک نوک پیغمبر وفات بھی تھا مردم چوم بھی شنگ شان بے با اشانی کو میں نرمی بے کہاں اسی من نرمی نہ کنا میں اشانی کو میں نرمی نہ کنا میں جہاد کنا چنانچہ سو جہادی کو رندہ میں سمجھت کہ ابو بکر رائے شر بھی تھا آئی عید المکتین تھی مدنی فتنے اسلام تو کا پیدا بھی تکا اے روچ کے ثواب حضرت ابو بکر ہمین چکا کہ مرد فتنہ کرنا عزیزان محترم خود بی بی عائشہ فرمائنی کہ یک شب واجہ منی لوگ آیا سمیٹ چت و نیتا لاتی کل پیشتا آسمان ظاہر تہاری شبا استار درو ظاہر تھا میں رسول اللہ جس کو کہ واجہ استار حساب نہ با انچو آسمان استار کے حساب نہ با آیا تی صحابیاں نی تو کا ہنچی صحابی ہستے کہ آئی نیکی کا دے استارا نی پہ میں باز بے ماں حضور جواب دا ہو عائشہ منی صحابیان تو کا انچی صحابی ہستے کہ آئی نیکی استارا نی پہ میں باز بے باز بے تو من جس کو آ کہیں آ صحابی نام آ بگر کہیں آ کجا خوش نصیبی تو منی دلا ہمیں خیال بی بی آگو آشیا کہ منی پتے نامہ بگری من دل وشتن بھی لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب دا کہ آ حضرت عمر آ حضرت عمر کہ آئیے نیکی استارہ نہیں پہما بے حساب نہیں گوڑا من بزگ بزگا جس کو گوڑا منی پتے نیکی چین چکا ابو بکرے تو ماں ہمیں سمجھت کہ آگوشی تھے کہ نیمہ یا چارے کیا یا دوبارہ اشانی لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچکندگا لگے اور فرمائیں تھے کہ تئی پیتے یک شفیع نیکی حضرت عمر تمام زندگی نیکی ہمیشہ اور تئی پیتے صرف یک شفیع نیکی تو عزیزان محترم اشی حضرت ابو بکر ہر چند تو اشی صفتہ سنایا تعریف بیان بکنے کم نہیں بعض درجہ تو کا بلندی حضرت صدیق اکبر ہمیش کا صحابہ کرامہ رسول اللہ جانشین ابو بکر صدیق آ رہا ہمائی آر جانشین اشوتی بنائے تھے لیکن آخر موت وہ ہر کسی سرا ہستے حضرت ابو بکر صدیق ابھی آخر یہ دنیا یل دے گیا آیا اے زندگانی اے روچ ہوتی پورا کتا اور آیا ربی مزنے مدتی آیا تخت سرا ننشت خلافت نسنبالت بلکہ آپ کم میں روچ واسطہ ایت آئی خلافت بعض مدت واسطہ نیت اور آ ہمیں پہمہ دنیا ہچے رخصت بھی کہ آئیے دو سال چیزی ماہ کے اسلی آئیے خلافت بعض نہ عمر نہ رہ سکا پرچہ کہ ابو بکر صدیق دل بھی فراق مصطفیٰ تو کا بے قرار آ ہم بیچارہ گا ہمیشہ دو سال سہ ماہ یازدہ روچا پیغمبر آچرن زندگ پشکر حضور وفات آچرن عمر نبی آئی رہا دو سال سہ ماہ یازدہ روچا اور ہمیشہ حضور فراق تو کا سرد آہی کشتا چم میں عرصہ پر بھی تک اور ہمیشہ واجہ رہ یاد کو تگے کاری کدی کدی ایک جنگی دیتے گی کنجش کی دیتے گی اسی کاش کے منہ خدایا ایک کنجش کی بکتی تھی خدایا منہ جنگی بکتی تھی کاش کے خدایا منہ ایک درچ کی بکتی تھی کہ مردمہ گرنے تگا اور سوت کے گر میں یہ انسانی منہ مبنائی تھی کہ منہ رہ قیامت آدھگی جس تو پرسی بھی تھی آخر کار عزیز محترم حضرت صدیق اکبر بیمار بھی اور بیماری وقتا آئیہ رہا بخار بھی بخار تب بھی باز روچ پر روچہ کمزور بیان بھی شو علاج کرنے فائدہ نبی حضرت ابو بکر صدیق نماز بھی شکر بھی مسجد تا
اور رندہ. بعض مردمان کو کہ واجہ شر حکیمیت کا میں بیار نہیں تھی علاج ہے اسی من حکیم دستا چارتا منا رہا منی حکیم منا چارتا اسی کو حکیم ترا چی گشتا گشتا انی فعال لما اريد ہر چی کے من کنا ہما بیتے حکیم مکیم ہچ کت نہ کرا یعنی امنی حکیم خدا ہیں خدا گشتا کہ منا یک فیصلے مکتا تو ہر حکیم بیارے امنی فیصلے بدل بدلے نہ کرنا. عزیزان محترم حضرت عمر فاروق حضرت ابو بکر صدیق نے فکر بھی کہ نمم بلکہ پشت مکپا نیچو مبی کہ ای جاگا خالی بھی بھی اور منا کی رنگ جگڑے فساد پیدا بھی تو آیا عبد الرحمن ابن عوف آرہ لوٹائیں صحابی آرہ جس لگو کہ حضرت عمر متعلقہ تھی خیال چھین آئی اگو کہ شر ہیں حضرت عمر خراب نہیں لیکن کم و سختی مردمی حضرت عمر جواب داتے کہ سختی مردمی کہ من نرم بیتگو وقت بوجا آئی سرہ کہتے مناچی رند گوڑ وقت نرم بیتگو حضرت عثمان ارا لوٹائیں تھے کہ توچی اسے حضرت عمر بارا آئی اگو کہ بعد شر بہترین انسان ہے نیگوشی کے منی خیال ہمیشہ کہ ماں حضرت عمر روتی جانشین کر منا چرند حضرت عمر خلیفہ بھی چنانچہ درست صحابیاں نی گو ماں مشورہ کرنے کا رند حضرت ابو بکر صدیق وصیت کو کہ لکھت داتے کہ منا چے رنگ اے جا گہارا حضرت عمر فاروق کو سنبھالے. بہرحال عزیزان محترم اے تمام کاروبار چے فارغ بے گا رنگ نی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی دختر بی بی عائشہ رہ جس کو تھی عائشہ منی واجہ محمد کو جا روچا وفات کیتا بی بی اگو کہ دوشنبے روچا شی دوشنبے روچا کاش کے خدا منی موتا بھی دوشنبے روچا بیٹا کہ میں وتی واجے واجے روچا ہما روچ کے واجے موتے گی منی روچ بھی ہما بھی. بہرحال عزیزان محترم پدا جس کتے کہ واجہ ہارا چنچو گنے تو کا کفن دے بیتا بی بی جواب دا کہ سہ گو دے تو کا اسی منا رہا ہم سہ گو دے تو کا کفن بھی دے دے بی بی آشہ گو کہ ابا جان ماں چون غریب نہیں دنی گا کہ تو یہ ڈولا وصیت کہنے گوشی نا منا کوہنے گدانی تو کا کفن بھی دیئے کہ نو کی گدارم زندگی مردم اگیشتر ضرورت ہے. آخر کار عزیز محترم ہما وقتت رسے کہ جدائی وقتت زبان ایک کلمہ جاری بیتا توفنی مسلمان وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اے اللہ منا رہا مسلمان بکان چست بکان اور اے اللہ منا وتی نیکی بندیانی گوم شامل بکان توفنی مسلمان وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ 22 جمادی الآخر 13 ہجریہ دوشنبے روچت ہما ہوتی خیال مطابق کہ روچ دوشنبے بھی عشاء اور مغرب درمیانی وقتت عمر شریف 66 سال گت 2 سال 6 ماہ 11 روچہ حکومت کو تھی اور رندہ اللہ وتی ای دوستارا شست کو وتی ورا لوٹائی وصیت وقتا اس تیگے تھی کہ اے منی عزیزاں منی دل کشی کہ انچوں کے میں واجہ سفر ہم رابطوں غارتوں کا ہم رابطوں ہر جاگے موتی واجہ ہم رابطوں دل منی کشی کہ میں میرا منی قبرہ بھی واجہ پادینہ بکنے بغیر مگر بغیر اجازت منا آئیے پادینہ کل مکنے اسی کئی اجازتہ بکنے اسی واجہ جندے اجازتہ بکنے واجہ جندے واجہ وہ آرام کرنے گئے اسی نا منی جنازہ کے تیار بیتیں جنازہ بروے حجرہ شریف روزہ دیمائیر بکنے ایک مردمی آواز بنا کہ اے واجہ اے محمد الرسول اللہ ابو بکر خواہش داری کہ تی پادینہ کل بھی اگر اجازت دے مائی کاریں اگر اجازت نہ دے مائی جنت البقیہ بنے گڑا اگر دروازہ پچ بھی وچ سر وقت بزن واجہ اجازت داتا
من واجه پادین اکل بکنے، اور اگر دروازہ پچ نبی بزم واجه مرضی نے من جنت البقی بگرے. چنانچہ عزیز محترم، ہمیں رنگا ہمیں پیما وصیت مطابق عمل کنک بھی، وقتی کے جنازہ ایر کنک بھی، یکی آواز دا کہ یہ ابو بکر صدیقی لوٹی تھی کیا واجہ تھی پادینہ دفن بی بی، اگر تو اجازت دے مائی کار حمودہ تھی پادینہ دفن کنے، اگر نہ بڑا جنت البقیہ برے. چنانچہ عزیز محترم، یہ آواز گوما گوما دروازہ گوتی سر وقت پچ بے گا لگے، دروازہ گوتی سر وقت پچ بے گا لگے، اور حضور روضہ پاک آچی آواز زم الحبیب الی الحبیب، زم الحبیب الی الحبیب، حضور روضہ پاک اچھی آوازت دیر مکنے منی دوستار بیارے جلدی بمن برسی نے، منی دوستار بیارے پمم برسانے، دروازک پچ بھی آواز درست عشقو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پادینہ قبر جنگ بھی، اور حضور انور گویا کہ یہ رفیق غارہ رحمودہ دفن کنگ بھی، مرچی آجی روان اولی سلامت رسول اللہ گا وانا کم راستی نہیں بگا کس دنتی ابو بکرہ رسلام دینتی. عزیز محترم، ای دنیا فانی واقعات کے شمع خدمت ہم بیان گدام، گلو بنا شاہ ما ہستو یار نیست چی سود، یہ ہمیں دنیا موجود ہیں، ماہ بھی ہمائیں، روچ بھی ہمائیں، زمین اور آسمان بھی ہمایا، استار بھی ہمایا، گوات بھی ہمائیں، دریا بھی ہمایا، بلے چی فائدہ کہ میں دوست ادا نہیں. گلو بنفشا ہما ہستو یار نیست چی سود، بوتے شکر لب من در کنار نیست چی سود، منی محبوب منی چمانی دیمانے ما محمد رسول اللہ نگندا، ما ابو بکر صدیق نگندا، ما عمر فاروق نگندا، اشانا نگندا کہ دین دی کی بھی تگا، مڑے ای ماہ زیرن چیکنا، ای روچہ زیرن چیکنا، ای گواتا زیرن چیکنا، درست موجودا لیکن منی دل سرد نبی کہ منی محبوب موجود نے. موجزن می بینا مظہر دیدہ طوفان نے غمے، میرا صدر گوشم از ہر لب صدائے ماتمے، اہل عالم را نمی دانم چہال افتادہ است، این قدر دانم کے درہم کار درہم گت، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، شمارا ہر چیز کے شمع دل خواہش بگنتی جنت تو کا من شمارا پیدا کنا دیا، اسی نائے پروردگار دیکھی بار چین اوٹی تو مارا چین ادا تھا، میں دیم تو چار دی ماہ روشن کو تگا، ابدی زندگی تو مارا داتا، جوانی مارا تو داتا، حوران جنت میں نگاہ تو کا ذاتگن، ہر کس میں میں وجات میں واسطہ ہستا، یہ چیز کمی نہیں تھی دگما چھ بلوٹی، اللہ گندی کی منی بنتا نہیں بیالا، سبحان اللہ بیالا نی خدا وط اشان یاد دے آئی نبلوٹی، سبحان کدی کدی انچو بھی کہ خدا وط یاد دے آئی، مثل ہما جہنمیے گا کہ وقتی کہ جہنم آچی گنہگاری مسلمان درو کشک بیتا، لاتی پر رسول اللہ سفارش آچی، لاتی پر بزرگان دین سفارش آچی، لاتی پر عالمان سفارش آچی، لاتی پر صدیق و شہداء سفارش آچی، لاتی پر نیکی بندیان سفارش آچی، لاتی نیکی عزیزان سفارش آچی، خالی بھی جہنم برز طبقہ کے گنہگارانی واسطے امت محمد گا صلی اللہ علیہ وسلم، اب برد طبق نی خالی بھی، یہ تمامی برد طبق تو کا صرف یک گنہگار پشکا، اسی یعنی وشنبی دوزک تو کا منی امراض روشتا جنت،
تری تو تری سوچے گئے لڑکے بولے ایشا کشتا ہمیں وتی تنہائی ہے نہیں کشتا دروش ہوتا ہم ہاں کیوں خراب ہے کیوں منی درمیان ایشی سفارش کس نہ کر کس ایشی سفارش نہ کر ایشی ترانے کا بھی کس بزک بزک فریاد کوشی اے منی مہربانی خدا اے منی رب کریم اے اللہ اللہ تعالی جواب دا ہاں بندہ چی کچھ ایک دیکھی ایچ نہ لوٹا دروش ہوتا بچار ماں ایچ نہ لوٹا من بلے سوچا گا مرت یا پوستی سوچی دیگی پوستی چڑی یا پوستی سوچی دیگی پوستی چڑی منا کباب کو تشتا سوت کا جہنم آسا نفس پر نبی منی منا امین چو بکا کہ جہنم توکا چی بچا چی کش کنارے ڈنا برنا دین کم کی سبک دیوا جی گوڑا دیم تیرا نکس دے امین چو کی بس بچار بس دیما من نکس دا منا واسطہ ہمین چو باز کشی آرہ کشی جاندہ میں کنار رہنا دی چیز جی مدتا وہ ہیت چنا پدا لگی نا لگا او اللہ او مہربان او منی کریمی پروردگار اللہ اسے ہاں چیوری مشی ایچ نے تو کیوں بنا جہنم آچی کشتا ہے دو نا دیں تو بلے میں گرمی کو آت منا وہ سوچ گئے ہیں جہنم برا براز منا لگ گئے نہیں گوڑا تو منا کمو کی اما کچھ تیر میں آرافہ بکتے ہیں منا گرمی گواہت ملگ دیں گا گندے تو کم وہ دیما کنزان ہے نا پروردگار چھے دو آدم نہیں اتنا بھی سمڑا اسی عربا آراف آنا آراف جنت و جہنم ہے بچے دوزخی آنی واسطہ آراف کیا تھی جنت ہی بزم کہ عذاب نہیں تھی بلے جنتی آنی واسطہ آراف دوزخ آتی بتے گا حوران بہشتی رات حوران بہشتی را دوزخ بو اداراف حوران بہشتی را دوزخ بو اداراف از دوزخیاں پرس کے آراف بہشتاس جنت حورانی واسطہ وہ آراف کیا سی دوزخیاں نہیں واسطہ بلے دوزخیاں نہ جس میں کہوں آراف جنتی اللہ کاری امدہ نادینی تھی یہ چیزیں مدتا خاموش اور ساچی کہ اگر دیما گپ پی جانا اسی برا دور دے جہاں کا پتا مرت برا پتا اتنا بعض وقت وقت میں پتا لگی پھر یاد ہے رب کریم اتنی گنہ گارے بندے ارجا گوش دے گا نالی تو پھر یاد کا اللہ خوشی ہاں بوش بندہ چی ابری نہیں چی خوشی اسی پروردگار قربانا میں عشق تھا جنت گواہ تو اشی ماں جنت نہ لوٹا جنت کی کار نہ ختم بھلے تو منا ہم جنت دروازے کے دفعہ ڈننا کم نا دین گواس ماسی من لگی کم کے مبود کنا من واسطہ ہمیں چو باز ہوں ہاں دروازے کے دفعہ باندھا اسے تو کا نہ بس ہمیں چو بس واسی لگی منا ادا کسی کندی ہبر کا منی گوشا کپی من دل وش اللہ تعالی بات جنت دروازے کے دفعہ نہ دین ادا سالا نی سال کو دی پسکک دکن گوشی تو کا برو ملے گوشی مرت گئے اگر تو کے نام آگے لے گوشی بڑتی پر دور دیتی جانتا با نی ایچ نو بس سی ہمی دا نی ایچ مو نی ادا بندہ اور خدا درمیان آکے اللہ حدی کی نی منی بندہ بلو کی منی دیم ہے یہ ایچ نو گوشی نی گنگی اور ترسا ہوتی ایچ نو گوشی نی خدا وٹو ہی نی گوشی او منی بندہ کی جی آرہ جنت آرہ تو کا رہے جنت کتا پور نی جاگا ونی نی منا کلاک دیرے تو اتستہزیو بی وانتا رب العالمین تو رب العالمین منا کلاک دیرے جنت و تو پور کتا جاگا ونی چنی سی چنچو لوٹے جنت کو کا کدے دنیا ہے تر ابھی دیا ہمیں چوکے دنیا دنیا تو دیتا چنچو مزنے اے سر آچے بگر دا اے سر تک چنچو مزنے ہمیں چو لوٹے چنچو یہ باز ہیں چی دا ہمیں چو منتر آرد دیا برو جنت دا و جنت ان اردوہا کارد سمائے والا جنت خدا فرمائنی منی امین چو مزنے کا یہ پہنا سمجھ چکے کہ زمین آچے بگر دا ہفتمی آسمان میں دنیا زمین آچے بگر دا ہفتمی آسمان تک یہ خالی جنت پراہی ہیں راجی عربی ادا معشومہ تنگی جاگا تنگی ادا جاگا تنگی ادا بلا ہی جاگا گون بھی ہر کے ساتھ
یک دیگری سیل آ رواں، یک دیگری تفریح آ رواں، ملاقات آ رواں یک دیگری گا، وشت کر رواں یک دیگری گا، یک عجیب ادا نہ دل تو کا کسی کی نہ گستے، نہ بغض استے، نہ اناد استے، نہ حسد استے، نہ بہشتاں جا کے آزارے نہ باشد، بہشتاں جا کے آزارے نہ باشد، کسے ربا کسے کارے نہ باشد. ہر کس وتی گا خوش، ہر کس ہمیں ڈولا سمجھے کہ انچو کے خدا ہے منی سرا مہربانی کو تکستی سرا نہ کتی، ہر کس خوش. تو من عرض کر گئے تو کہ اللہ جس تو کہا کہ دیجی شما چیزی لوٹے وتی تو ہی نہیں، اے خوشا اللہ تمہارا درو داتا نہیں ما چیز دی چیز لوٹی درست نہ یہ چیز کمی نہیں سی. اللہ گندی کی منی بندہ نہیں بے خبر ہاں خیالش نہیں نیچے کنتے پروردگار ذوالجلال وتی سرا وت بھی گشگا اشانی گا وتی نور یک شاہ میں جنت سر دو، یعنی جنتی بے خیال کے بگشا ہے اللہ مارا توتی دیدار پیش پتا تمام نعمت آچے مستری نعمت کے اسے جنت تو کا دیدار ہے. اللہ نیکی بندہ جنت آرا پرچی لوٹا دعا لوٹا کہ مارا جنت دے دے کہ وعدہ دیدار جنت تو کا خدایا خدا وعدہ ہے دیدار چوں در جنتا مدلا جرم، وعد ہے دیدار چوں در جنتا مدلا جرم، عاشقاں جنت برائے دوست امید دارند دوست، عاشقاں جنت برائے دوست امید دارند دوست. چونکہ اللہ تعالی وعدہ کو تھا کہ من جنت تو کا گوں شما دو چار کپا منی جلوے شما جنت تو کا ہمیں پیما گن دیتا ہوں، چونکہ چار دئی ماہ ہے گن دگا شما چم کے اصلا کم کی گران گرنا ہٹن تھی. حضور فرمائنی کہ جنت تو کا جنتی رب بارا ہمیں پیم گن دا ہم، چونکہ چار دئی ماہ ظاہر بھی نہ دکھ کسی عرض ہے کہ ضرورت ہی ہر کس وسیع جاگ ہے نشتا پروردگار جلوہ چار گئے ماہ مثال یہ وقت تھا کہ روز ترندی مردم چارے تھی نکا ماہ را چما پر کا مردم چاری اللہ ہر بندے مومن کے جنت تو گئے چما پر کا وسیع رب جمال رچا مزنی مزنی نعمت خدائے دیدار پروردگار نی ای درست نعمت آنچی فراموش بیا چم سک کا پروردگار چار تھی. عزیزان محترم دا ہمیں چکا کہ خدا مرضی بھی تھی دیدار ظاہر بھی اور رندہ پدا جن دیدار غائب بھی تھی لیکن آئیے نور اثرات تمام جنت تو کشنگ بین وقتاً فوقتاً پروردگار ذوالجلال وتی دیدار آرہ جنتی آنا پیش داری. یہ ہما چیزیں کہ موسیٰ علیہ السلام تمنا کو تگت نصیب نبی لیکن پرچہ کے صلاحیت میں دنیا ہے تو کا خدا ہے جمال چارے کے صلاحیت میں چمبا نہ نہیں سے برداشت کت نہ کریں اعمال صالح ہے برکتا جی صلاحیت کے چمبانی تو کا خدا ہے جلوہ ہر چارت کنی انشاءاللہ جنت تو کا. عزیزان محترم جنت ہش دروازے کا اور ہر یک دروازے کی اچھی خاص خاص مردم گوازی نگ پہ لاتی نماز دروازے کی لاتی روچے کے دروازے کی لاتی خیر خیرات و صدقات دروازے کی، یعنی ہر چیز نماز کی اشتر بنتا آئی نماز دروازے کا چیز ہر چیز روچک کی اشتر داشتا ریان دروازے کا چیز روتے کہ آ ہمائے نہیں واسطے ہمیں پیم صدقات و خیرات دروازے کی دے حج بیت اللہ دروازے کی دے بعض حج کتا ہمیں پیما حضور کی حدیث بیان کو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عرض کو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھئی امتانی تو کا ہنچے نیک بخت بڑا بیتتے کہ آئیے واسطہ جنت ہشتے دروازے پچکنے کے بعد کہ تو ہر دروازے کی اچھی کائے طرح اجازت ہے حضور فرمان کو ہو ابو بکر ہنچے مردم بھی منی امت تو کا بیان تھی کہ ہشتے دروازے کا اشانہ آواز کہتے کہ ہر نیمگا چکائے بیا اور من امید کنا ابو بکر چمایا چی یکی تو بے در ہشتے دروازے کا چی آواز دے. حضرت ابن فارض رحمت اللہ تعالی علیہ
خدا مدنی عاشق وستا شاعر ہم بیتا عاشق خدا بیتا اسی وقت وفات وقت بھی وفات وقت بھی سکرات وقت بھی خداوند ذوالجلالہ فرشتیاں نے حکم دا کہ جنت بیاری شی دے حاضر بکنے اور ہشتی دروازگاہ نہ پچ بکنے بگو کہ تو بیا ہر دروازگی چی قائت رہ جا تو نے مدنی درجے مدنی سعادت لیکن اسی جنت آچے دیم تاب دا وش نبی تھی جنتی دوست نبی دیم تاب دا اور چی گشتی ہم سات ادگی اب شہر بستی اور اللہ حضور خطاب ہوتی فرمانی لو کان منزلتی فی الحب عندکم لو کان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد ضیعت ایامی اے اللہ تی عشق و محبت انعام ہمیشہ کے تو منا جنت صورت دے جائے بڑا منی تمام زندگی بیکار شو میں جنت اچھی کر وہ ترا لوٹا پروردگار چک گری تھی ماتا را لوٹی کہ میں نے شیر بے دم ہم مات یک جلانگو کے دستے ہی دن تھی اور وہ تھی وطارا تھی بیترانک کن چکو جلانگو کا کبھی ماتے نامہ نہیں گری نہیں تو میں نے جلانگو کی دے کہ میں ترا بھی آل بکنا میں ہجبری جنت نبی میں ترا لوٹا آشکانی نازا بچار لو کان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد ضیعت ایامی اللہ تعالیٰ فرشتے نے فرمانی جنت را یکر بکا من بزانا منی دوست بزانا جی شامی شی عدید کی بچکن دگا لگے روح درد کیا مسا خدا ہے دوستانی واسطہ ادا بھی راحتیں ادا بھی راحت خوش نصیبہ ہما مردم کے وطارا خدا ہے دوستانی لسٹ تو کا وطی نامہ درج کنائے نتے ابدی نعمتانی واسطہ وطی نامہ درج کنائے نتے حضور فرمانی خدا ہے ورہ جنت سوال بکنے اور بگوشتا کہ خدا ہمارا جنت ہما جنت نصیب بکا کہ نام فردوس جا درستا چی آلہ تری اور درستا چی شرطری جنت ہمائے میں لوٹا کہ بنی امت ہمشی تو کبھی اور فرمینیتے کے وقتے کہ مسلمان جنت سوال کنتے تو جنت بھی گوشی اے اللہ اشیارہ منی کو ربیا اور ایک مسلمانی کہ جہنم آچی پناہ لوٹی تے تو جہنم بھی گوشی اے پروردگار اشیارہ منی نزدیکہ میں آرہا تو برادران عزیز اے خدایا مزنے ہنچی چیز میں واسطہ تیار کتا نہ کسی چما دیکھتا گا نہ کسی گوشا عشق ہوتا گا نہ کسی دل تو کا کدی شانی خیال بھی اس کا کدی بی بی ہما مبارک روز کے مارا شمارا اللہ تعالیٰ وطی مقام رضا جنت نصیب بکاں اور جنت نعمت ہمارا نصیب بکاں اور وطی دیدار آچے میں چمانا مشرف بکن عزیز محترم ہمیں چند معروضات عرض کرنے کی دشم خدمت آنی دعا بکنے کہ اللہ تعالیٰ یہ مجلس سارا قبول بکان اللہ تعالیٰ میں گشم گناہ نہ معاف بکنے اللہ تبارک و تعالیٰ میں گشم تمام تکلیف آنا اور پریشانی آنا دور بکن ہما دو چکانی متعلقہ عرض کرنے بتا درخواست کرنے بتا کہ آج ان چکانی واسطہ دعا بکنے کہ خدا اشانہ علم دین نصیب بکان اور اشانی بیماریاں نہ دور بکان اللہ تعالیٰ یہ لوگ تہ تمام پریشانی و مصیبتہ نہ دور بکان اشانی دستانی ضلع تو کا دین محبت پیدا بکان یہ تمام بلکہ علاقہ تو کا اللہ تبارک و تعالیٰ درستانہ دین شوق اور محبت نصیب بکان اللہ تعالیٰ میں گوشم درستانی پریشانیاں دور بکان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین اللہم ارنا الحق حقا وارزقنا اتباعہ وارنا الباطل باطلا وارزقنا اجتنابہ اللہم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا مرضا الا شفيته ولا دينا الا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة الا قضيتها اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ایک شعر بستی اور اللہ حضور خطاب فرمانی لو کان منزلتی فی الحب عندکم
لو کان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد ضیعت ایامی. اے اللہ تی عشق و محبت انعام ہمیشہ کے تو منع جنت صورت دے گا بڑا منی تمامی زندگی بیکار سو میں جنت اچھی کر وہ ترا لوٹا پروردگار چک گریتی ماتا را لوٹی کے من شیر بیدا مات یک جلانگو کی دستی دنتی او وطی وطارا تی بیترانک کنتی چکو جلانگو کا کبھی ماتے نامہ نگیری نی تو من جلانگو کی دے کہ من ترا بھی آل بکنا ما ہجبری جنتا نزیر من ترا لوٹا آشکانی نازا بیتا لو کان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد ضیعت ایامی. اللہ تعالیٰ فرشتیاں نے فرمائنی جنت را یکر بکا من بزانا منی دوست بزانا کی شامی شیعہ دیت کی بچکن بگا لگے روح درتیا مسا خدا ہے دوستانی واسطہ ادا بھی راحتیں اودا بھی راحت خوش نصیبہ ہما مردم کے وطارہ خدا ہے دوستانی لسٹ تو کا وطی نامہ درج کنائی رہتی ابدی نعمتانی واسطہ وطی نامہ درج کنائی ننتی حضور فرمائنی خدا ہے ورہ جنت سوال بکنے اور بگوشتا کہ خدا ہمارا جنت ہما جنت نصیب بکا کہ نام فردوس جا درستا چی آلہ تیری اور درستا چی شرط تیری جنت ہمائے ملوٹا کہ بنی امت ہمشی تو کبھی. اور فرمائنی تے کہ وقتی کہ مسلمان جنت سوال کرتے تو جنت بھی خوشی اے اللہ اشیارا منی گو ربیا اور ایک مسلمان ہے کہ جہنم آچی پناہ لوٹی تے تو جہنم بھی خوشی اے پروردگار اشیارا منی نزدی کا میار. تو برادران عزیز اے خدایا مزنے ہنچی چیز میں واسطہ تیار کتا نہ کسی چما دیت سگا نہ کسی گوشا عشق تگا نہ کسی دل تو کا کدی شانی خیال بھی اتکا کدی بھی ہما مبارک روز کے مارا شمارا اللہ تعالیٰ وطی مقام رضا جنت نصیب بکاں اور جنت نعمت ہمارا نصیب بکاں اور وطی دیدارا چھے میں چمانا مشرف بکن. عزیز محترم ہمی چند معروضات عرض کرنے کی تا شمع خدمت آنی دعا بکنے کہ اللہ تعالیٰ یہ مجلس سارا قبول بکاں. اللہ تعالیٰ میں گو شمع گناہ نہ معاف بکنے. اللہ تبارک و تعالیٰ میں گو شبہ تمام تکلیف آنا اور پریشانی آنا دور بھی کرنے ہما دو چکانی متعلقہ عرض کرنے بھی تھا درخواست کرنے بھی تھا کہ آج ان چکانی واسطہ دعا بھی کرنے کہ خدا اشانہ علم دین نصیب بکاں اور اشانی بیماری آنا دور بکاں. اللہ تعالیٰ لوگ تہ تمام پریشانی و مصیبت آنا دور بکاں اشانی دستانی دل تو کا دین محبت پیدا بکاں تمام بلکہ علاقے تو کا اللہ تبارک و تعالیٰ درستانہ دین شوق اور محبت نصیب بکاں. اللہ تعالیٰ میں گوش میں درستانی پریشانیاں دور بکاں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا و مولانا محمد و آلہ و صحبہ اجمعین. اللہم ارنا الحق حقا وارزقنا اتباعہ وارنا الباطل باطلا وارزقنا اجتنابہ. اللہم لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا مرضا الا شفيته ولا دينا الا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة الا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.